ስርዓተ መንግስቲ ስርሑ ጠጦ አቢሉ በመጽንሑ ጸገማት ህዝብ ትግራይ እናተጋደዱ ጸኒሐም ክብሉ አባላት ቤት ምኽሪ ከተማ አክሱም ተዛሪቦም ቤት ምኽርና ናይ መቃለሲና ሜዳ በመኻኑ ናብ ንቡር መምላስ ንድግፍ ንተግባራውነቱ ድማ ንቃለስ ክብሉ ድማ እቶም አባላት ቤት ምኽሪ የረዱ መንግስት እንተዝህልወና እተም ህዝብ ዝበጽሕ በደል እተም ህዝቢ ዝፍጠር ሽግር ብፍትሕን ወሎ بستفعلالي خمول كيخون كم هزبي نريال لناينا إذا شجرات زي تيناي كل المنجستنا بزي مهلاو استفطر شجراتي كل المنجستنا كل ما كل البيت مخرين تحلي إيو تعدغت كل التخيل مالتي أما راحنات شيمو سرحق سرح زخيل حتى تنتكراج زخيل حيوان ودو ما غلاكم يتيغون هزبنا تحابي كاز تجبره ناوز مدرسة مبصحنا بتعمي تغكلن تأمينا نيزولو ولا نوصلنا نزوستان يزيو تخاتاتيل كان نقص على يصنع الزليم سلازخنا تقريو زل صحف بودو واحد صغير انا ميت بمثل زاملندو نوري مملاسو ميت زمون اللي تعنا تحبو يسلو خبري عليه يت مخرنا انت تمليسو ناي مقالس ميدا يزخفتلنا زلو كنقالسلو حق خوت ترقم حق خلو فصام حق خلو عاوزي كعا كلنا حبيرنا خنقالسلو زواصنا خنقبر منجستنا خنمرص مريتنا كنملس حزبنا كالصنفت كندحن لعل كله يحتنا تونزيفوز صنح بيت مخر منجست تግራይ ናብ ስርሑ በመምላስ አካላት መንግስቲ ናብ ስሩዕ ስርሐን ክምለሳ ምግባር ህዝብ ትግራይ ዝተቃለሰሉ ዕላማ ምትካል መንግስትነት ከም ዝኾነ ዝሓበራ ድማ አፈ ጉባኤ ከተማ አክሱም ወይዘሮ ተመርጻ ገብረ መድህን ኮይነን እዚ ድማ ንጸገማት ፍታሕ በመላሽን ሕግን ተሓታትነትን ኣብ መንጋስ አድላይ ከም ዝኾነ የረዳአ እቲ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ዝወሰኑ ውሳኔ ብህጹጽ ጉባኤ መልክዑ ጸዊዑ ሰነድ ተማይጥል እዩ توسين وزلوا سانون نابوتو أخملسلو تنبار تونزي فزنا ورا منجست زبليو سلازي صبوا زخنا جوا حلفنا دليتنان داي بزح عمت دارجة خلت عمت مولو زلعلنا يحتى ونسل زخنا دستنيا خوينيو وسينو وخبليز دلي ቤት ምኽሪ ናብ ንቡር ስርሑ መምላስ ማለት ንህዝቢ ትግራይ ዘማእኸለ ስልጣን ህዝቢ ናብ ባዕሉ መምላስ ከም ዝኾነ አባል ማእኸላይ ኮሚቴ ውድብ ሕወሓትን ከንቲባ ከተማ አክሱምን አይተትኳ ኃይሉ ገሊጻም ህዝቢ ትግራይ በቃልሱን መስዋዕትነቱን ንነዊሕ መዋዕሉ ስርዓተ መንግስትና ተኸለ ዝመጸ ምኽንያታዊ ህዝቢ ከም ዝኾነ በመግላጽ ሕዝውን ሕግን ስርዓትን ንምትካል ጸገማት ንምፍታሕን ዓለሚዩ ትንቡር ቤት ምኽሪ ናብ ስርሑ ዝምለስ ዘሎ ይብሉ ዝለዓለ አካል ዝበሃለስ ህዝቢ እዩ ኢሉ هزبي بعد سلطانيو كله تحت هزبي زخوني لزأمني زيناي ولدنا تاريخي حزنا يزمصاناي مغلصيناي تخالي سرعه سفلت هزبي منجست سريتو سرعه قريصو نخلهم بسرعه كمرح زخيل كل سبب تحت حق يل زخيد كوم زي زبل لمدي كوم زله تمكرو وكوادا اسناو كالت علامات استسفحفح خوم زل لمد زلو هزبي اموداتا አባላት ቤት ምኽሪ ከተማ አክሱም ቤት ምኽሪ መንግስት ትግራይ ናብ ስርሑ ይመለስ ንዝብል ውሳነ ማእኸላይ ኮሚቴ ውድብ ሕወሓት ብምሉእ ድምጽ ብምጽዳቕ መድረኾም ዛዚሞም